السلام علیکم دوستو، آؤں تمام درند اج اس نواب شاہ نی رہا ہوں جوتا بوتا وٹنا ہے پہرو گالی ہو تو تا سبسکرائب نہ ہے کہ نہ تیں سبسکرائب کیو بیل آئیکن کے دبا جلدی کیو ائی بیو گل ما سارے رحمان بھی اج اسا جو نو دوستا السلام علیکم بیو بلال بھی ائے ما سنگت بیو کو باقی ہلوں تا ہن دسوں اچھا نے وے یار تو چھری ہلوں اوا ہن اسا اسماعیل وٹ اچیا سی دسیوں تاں گے اسماعیل تے رسیو اے با اسماعیل بیو بلال اسماعیل دے او اسماعیل چال تے الحمدللہ مانوں کی تو سبسکرائب تے کرنے انشاءاللہ مانو سبسکرائب تے لائک دا انشاءاللہ کریم کی جب کریم کی کریم تے سبسکرائب ہاں ابا ہن بھی چاہیے تے والے کریم سے کریم تو مہربانی کر ہاں وری ماں کے تے رستے تے اگر ویڈیو اپ کی دسوں گا ہاں بھا چال ہی خوش ہیں یار یہ بلال والا بھی گڈ بیٹھا تھا ہاں دسو ہاں اساں گیا تھا ہوں تا کے دسو تا نواب شاہ جی گھمائیو نا تو گیا ہلو ابا گھمائیو ہاں ہلو ہلو دا ابا اساں تے کیا سی ہن گیا دسو تے کیڑا جوتا تھا کو ہاں بھا کیڑا تھا اٹو ہاں ڈسوں کا اگیا کیڑا تھا تو متا تا ہتے اسا کے بھلان نہیں گیا ہانی اسا میرا بھائی لا پن اوپر اسا بے دکان میں تھی اسیں اوتھے وٹھوں گا ہلو ہڈو آوری چن نمبر دی اے بات تھا کہ پورا نو بیو تا ڈسوں دین جوتا ہے تا تو تندرا بنچے ہلو ہانے دوستو اسا گھر پڑی اسی ائی مہربانی کیو لائک کیو سبسکرائب کیو جے کو کمائیو اسا کرے اسی ہانے تاں جو کمائے لائک کیو سبسکرائب کیو مہربانی